الحجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل. نعرۂ تکبیر۔ اللہ دے ناں بلند ہے، بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنات۔ بآواز بلند صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المظلومین، الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ اما بعد، فقد قال الرحمن فی القرآن، بسم اللہ الرحمن الرحیم۔ ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انی تارک فیکم الثقلین، کتاب اللہ و عترتی اہل بیتی۔ صلوات۔ نہیں، تساں تھکے ٻیٹھو، تہاݙی حاضری تھی ڳئی، قبلہ صاحب پڑھسن۔ صلوات بآواز بلند پڑھو۔ قبلہ صاحب دی موجودگی اچ میں اتنی دیر تاں نہیں پڑھ سڳدا، بس حکم آ، انہاں دے حکم دی تعمیل کرینداں۔ تھوڑے جیہے تاکہ بندے کٹھے تھیون، ماحول بݨ ونڄے، قبلہ صاحب اچھے انداز نال مصائب و فضائل بیان کریسن۔ تمام تعریف اوں خالق کائنات دی ہے، جیڑھا اللہ بے مثل بے مثال ہے۔ ان اللہ علی کل شیء قدیر ہے، ہر کوئی اوندا محتاج ہے، او کہیں دا محتاج نہیں۔ خالق کائنات نے جتنی مخلوقاں خلق کیتیاں، اللہ کہیں کنے صلاح نہیں گھدی۔ جیڑھا صلاح گھنے او محتاج ہوندے، جیڑھا محتاج ہووے او خدا نہیں ہوندا۔ اللہ نے انہیں مخلوقیں دے وچوں ہک مخلوق خلق کیتی ہے، جیکوں انسان آہدن۔ ایں انسان کوں اللہ نے اشرف المخلوقات دا لقب ݙتے۔ ایں انسان دی خاطر اللہ نے حضرت آدم علیہ السلام کنے گھن کے خاتم النبیین تک ہک ہدایت دا سلسلہ، جیندا ناں نبوت اور رسالت رکھیس۔ ایں سلسلے دے بعد، خاتم النبیین دے بعد، اللہ نے انسان کوں ایویں نہیں چھوڑ ݙتا۔ نبی کوں آکھیس، آوݨ توں پہلے انتظام کر کے آ، انہاں دا ہادی کون ہے؟ اے قیامت تک جو انسان آندے رہسن، نبوت تیݙے اتے ختم ہے۔ اللہ دا نبی، بزرگو، نوجوانو، میں توں زیادہ سمجھدار تے پڑھے لکھے ٻیٹھو، عالم دین موجود ہے۔ کوئی گھر نہیں جئیں گھر دے وچ موت پھیرا نہ پاتا ہووے۔ اور شرعی حکم ہے، مردے وقت وصیت کرو۔ تہاݙے سارے علاقے دا دستور ہے، توجہ میرے پاسے کریسو۔ علاقے دا دستور ہے، اگر بندہ دنیا توں ٹردا پیا ہووے، ٻیا ہی کجھ نہ ہووس، اگر او بندہ آجڑی ہے، پنج چھی ٻکریاں چریندے، تاں ٹردے وقت اپݨی اولاد کوں، اپݨے رشتہ داریں کوں ہنیں ٻکریں دی پارت ݙے کے ویندے۔ محمد مصطفیٰ دنیا توں ٹرے، ٻکریاں نہیں، امت چھوڑی ویندے۔ جݙاں اے انسان عام ٹرݨ آلا ٻکریں دی پارت ݙے تے ویندے، اللہ دا نبی امت کوں چھوڑ کے ایویں ٹر ڳئے۔ اللہ دا نبی پہلے انتظام کر ڳئے، میݙے بعد نبی کہیں نہیں آوݨا، نبوت میݙے اتے ختم ہے، لیکن ایویں نہیں چھوڑی ویندا۔ تہاݙی ہدایت واسطے میں ݙو چیزاں چھوڑی ویندا، ہک قرآن، ٻیا اہل بیت۔ اہل بیت قرآن توں جدا نہیں، قرآن اہل بیت توں جدا نہیں۔ ݙو چیزاں اللہ دا نبی اللہ دی طرفوں امانت ݙے کے ڳئے، ہک قرآن مجید، ٻیا اہل بیت۔ ہݨ اللہ دی طرفوں اور نبی دی طرفوں ݙو چیزاں امانت ہن، تاں مومن دی تاں نشانی ہے امانت اچ خیانت نہ کرے۔ پیغمبر اسلام دے بعد قرآن دی کتنی قدر تھئی ہے، اہل بیت علیہم السلام دی کتنی قدر تھئی ہے۔ اگر پیغمبر سند ݙے کے ڳئے، اگر ہنہاں ݙوہائیں دے دامن اچ رہ ویسو، کݙاہیں گمراہ نہ تھیسو۔ یعنی جیڑھے گمراہ تھی ڳئن، انہیں انہیں کوں چھوڑے۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے؟ تاں گمراہ تھئن۔ بزرگو، عالم دین موجود ہے، تبلیغ دا پہلا جملہ ہے، پیغمبر اسلام دی شریعت دے اتے اساں مسلمان تمام چلدے آئے۔ ساݙا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، ایندے بعد کہیں نبی نہیں آوݨا۔ نبی دی زندگی ظاہری طور تے 63 سال دی ہے۔ پہلے 40 سال تک نبی نہ توحید دا آکھے، نہ نماز دا آکھے، نہ روزے دا آکھے، نہ حج دا آکھے۔ پہلے عرب دے لوگیں کنے منوائس جو میں جیہاں شریف کوئی کائنی، میں جیہاں امین کوئی کائنی، میں جیہاں صدیق کوئی کائنی۔ 40 سال تک نبی اپݨا کردار منوائے۔ اوندے بعد جݙاں اعلان نبوت کیتس، عالم دین موجود ہن، پہلے نہ نماز دا حکم ہے، نہ روزے دا حکم ہے، نہ جہاد دا، کہیں شے دا نہ۔ پہلا پہلا جملہ میݙے نبی فرمائے، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، لوگو آکھو اللہ وحدہ لا شریک ہے۔ جیڑھا ظاہری طور دے اتے 63 سال دی زندگی گھن آیا، 40 سال تک خفیہ اپݨا کردار ݙسائس، 23 سال تک نبی نے دین دی تبلیغ کیتی ہے۔ پہلا پہلا جملہ تبلیغ دا، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، لوگو آکھو لا الہ الا اللہ۔ پہلا جملہ شروع تھئے لا الہ الا اللہ، نبی دی تبلیغ دا آخری جملہ، من کنت مولاہ فہذا علی مولاہ۔ پہلا جملہ یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، آخری نبی دا جملہ، من کنت مولاہ فہذا علی مولاہ۔ نماز نبی پہلے ݙس چکے، روزہ نبی پہلے ݙس چکے، زکوٰۃ نبی پہلے ݙس چکے۔ ہݨ نماز، روزے، زکوٰۃ کوں بچاوݨے۔ بزرگو، ٻچیں کوں سمجھاوݨ خاطر مثال ݙینداں، اگر کپڑے دے وچ ٻہوں ساریاں چیزاں ہوون نا، میں اتھوں کنے چاوݨے تے اوں پل تے ونڄݨے۔ میں سیاݨا بندہ واں تاں ایں کپڑے دی ڳنڈھ ݙے کے ڳنڈھڑی بݨا تے سر تے رکھیساں۔ اگر بغیر ڳنڈھ دے چیساں، کتھائیں چینی ڈھاسی، کتھائیں پتی ڈھاسی، کتھائیں کوئی شے ڈھاسی۔ نبی پہلے نماز ݙسیے، روزہ ݙسیے، حج ݙسیے، زکوٰۃ ݙسیے۔ ہݨ اوکوں محفوظ کرݨ واسطے پیغمبر اسلام فرمائے، من کنت مولاہ فہذا علی مولاہ، جیندا جیندا میں مولا، ہوندا ہوندا علی مولا۔ جیرھا مولا دا معنی محمد دے وقت کریں، اوہو علی دے وقت کر۔ اگر محمد پوری کائنات دا سردار، محمد مصطفیٰ دی پوری کائنات دے اتے حکومت، تاں مولا امیر المومنین دی پوری کائنات دے اتے حکومت۔ ایہا وجہ ہے کہ پیغمبر اسلام انتظام کر کے ڳئے، حضرت آدم علیہ السلام کنے گھن کے حضرت خاتم النبیین تک جتنے نبی ہیں نا، میں توں زیادہ سمجھدار پڑھے لکھے، سارے نبی اللہ دا قانون پہنچاوݨا ہے، اللہ دا آئین پہنچاوݨا ہے، اللہ دا جیڑھا قانون ہے انسان کوں ݙسݨا ہے نا۔ نبی دی شریعت اپݨی اپݨی بݨی ہے، قانون اللہ دا جیڑھا آئین ہے اوہ ݙسݨا ہے۔ حضرت آدم اللہ دا قانون ݙسݨا ہے، حضرت نوح علیہ السلام اللہ دا قانون ݙسݨا ہے، حضرت ابراہیم علیہ السلام اللہ دا قانون ݙسݨا ہے۔ عالم دین موجود ہن، کہیں نبی دا کوئی ٻیا جرم نہ۔ اگر کوئی آرے نال چریندا رہیے تاں ذاتی کوئی اوندا جرم نہ۔ اگر نار نمرود اچ ویندا رہیے تاں کوئی انسان دا جرم نہ۔ کیتی کھڑا ایہو آ کہ اللہ دا پیغام، اللہ دا قانون، اللہ دا آئین لوگیں تک پہنچیندے ہن، لوگ پتھر مریندے ہن۔ عالم دین موجود ہے، نوح کوں پتھر مارن، او بد دعا کرے۔ حضرت موسیٰ کوں پتھر مارن، او بد دعا کرے۔ حضرت عیسیٰ کوں پتھر مارن، او بد دعا کرے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے، اللہ تیکوں میکوں نبی دا امتی بݨائے، جیکوں لوگ پتھر مریندن، نبی بد دعا نہیں کریندا۔ جݙاں پتھر اتنا لڳدن، جسم زخمی تھی ویندے، حکم وحدت تھیندے۔ میݙا حبیب آکھیں تاں طائف دیاں پہاڑیاں چا کے انہیں کوں برباد کر ݙیواں، آسمان دو منہ کر کے آہدے، انہیں کوں تباہ کرݨا ہووی تاں میکوں رحمت للعالمین کیوں بݨائی؟ میکوں رحمت للعالمین کیوں بݨائی؟ سابقہ نبی کوں دنیا ستاوے، بد دعا کرن، لیکن تیݙے میݙے نبی کوں جیڑھا لوگ پتھر مارن، ہتھ اٹھا کے آکھے، اللہم اہد قومی انہم لا یعلمون، میݙا اللہ میݙی قوم کوں ہدایت کر، شودے ڄاݨدے نہیں جو نبی دی شان کیا ہے۔ تمام نبی اللہ دا قانون، اللہ دا آئین پہنچائے۔ جیڑھا دین اسلام دے مکمل ہووݨ دی سند ملی ہے، او سر گھبرا تے نہیں ڳئے؟ صلوات بآواز بلند پڑھو۔ بس تہاݙا نگاہ ہوݙن۔ حضرت آدم علیہ السلام کنے گھن کے خاتم النبیین تک جتنے نبی ہن، انہیں اللہ دا آئین، اللہ دا قانون لوکیں تک پہنچائے۔ بھاویں پتھر جھلݨے پئے ڳئے، پہنچائے نے۔ نار نمرود اچ ونڄݨا پئے ڳئے، پہنچائے نے۔ آرے نال چریچݨا، پہنچائے نے۔ مصر دے بازار اچ وکݨا پئے ڳئے، پہنچائے نے۔ سارا اللہ دا قانون پہنچا کے ہݨ اللہ نے اڳوں سلسلہ رکھے امامت دا۔ حضرت علی علیہ السلام کنے گھن کے مہدی تک مذہب شیعہ دے 12 معصوم امام ہن۔ عالم ارواح اچ ہن تاں ہی معصوم ہن۔ اگر نبیاں دی پیشانی اچ تاں ہی معصوم ہن۔ ماء دے شکم اچ ہن تاں ہی معصوم ہن۔ ماء دی گود اچ ہن تاں ہی معصوم ہن۔ نانا دے مونڈھیاں تے ہن تاں ہی معصوم ہن۔ نوک نیزہ تے ہن تاں ہی معصوم ہن۔ عالم دین موجود ہے۔ دین اسلام دی خاطر اتنے کہیں نبی دے پتر نہیں رلے جتنا دین اسلام دی خاطر زہرا دیاں دھیاں رلین۔ شیعہ تے بھاویں سنی ہو، جتنے زائر ٻیٹھے ہو، میکوں اللہ واسطے ݙساؤ، عالم دین موجود ہے۔ ایران دے وچ اگر زیارات واسطے لڳے ونڄو نا، پورا مہینہ ایران زیارتاں کرو، سادات دیاں مزاراں نہیں مکدیاں۔ سوال تاں تھیندے بزرگو، جیندی مزار بغداد اچ ہے، وسدا تاں مدینے دا۔ جیندی مزار کاظمین اچ ہے، وسدا تاں مدینے دا۔ جیڑھا مشہد اچ دفن ہے، وسدا تاں مدینے دا۔ سارے وسدے مدینے دے ہن، لیکن نانے دی امت اتنا رلائے، اتنا رلائے، کݙاہیں ݙو دی کٹھی قبر کائنی۔ اللہ گواہ ہے، کربلا دے میدان اچ جیڑھی جنگ تھئی ہے، او جنگ نہیں، ظلم ہے۔ ایں لوگ کربلا دی جنگ کوں سیاسی جنگ سمجھنا۔ اگر کربلا دے میدان اچ ݙو ہستیاں نہ ہوندیاں، ہک نوک نیزہ تے علی اصغر دا قرآن پڑھݨا، ٻیا 4 سال دی معصومہ دا ہتھ کڑیاں پا کے کہیں ویلے اوں بازار اچ آکھݨا، میں باغی دی دھی نہیں، میں نمازی دی دھی ہاں۔ او چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو، بھیݨیں آلے بھرا ٻیٹھے ہو، بھیݨ کوں وݙی محبت ہوندی ہے بھرا نال، لیکن عالم دین موجود ہے، جتنی عالیہ کوں محبت حسین نال ہئی، کہیں بھیݨ کوں اتنی بھرا نال محبت نہیں۔ لیکن ایندے باوجود ہی عالم دین موجود ہے، جتھ شبیر کھڑا ڳیا ہا، میݙے اتے 13 ضرباں چلݨین، میݙے اتے ظلم تھیوݨن، عالیہ اتھ کھڑ۔ اللہ گواہ ہے، جݙاں میدان اچ آئے، ہزاراں دی فوج ہئی۔ آہدے ہن، تسائیں بیعت کر گھن، اکبر نہیں رہ ڳیا، بیعت کر گھن۔ عالم دین موجود ہے، شبیر پہلا حملہ کیتے، فوج میدان چھوڑے۔ غریب فوجاں دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں آہدے ہاوے تسا ہے، ہݨ بھڄدے کیوں ہو؟ کھڑو، میں تسے نال لڑو۔ میݙا اکبر مارے وے، میں چپ ریہاں، میݙا غازی دے بازو قلم تھئن، میں چپ ریہاں۔ اللہ گواہ ہے، میدان جنگ اچ زہرا دا پتر جنگ ودا کریندا ہئی، میدان اچ فوج چھوڑ ڳئی۔ یا شبیر دی کنڈ تے ہتھ آئے، پیو دا خون ݙکھائی، ماء زہرا دے کھیر دی تاثیر ݙکھا۔ چھوٹی اولاد آلیو، جݙاں تلوار کوں نیام اچ پاتس، ڳئی ہوئی فوج واپس آئی ہے، جیندے ہتھ پتھر ہا اوں پتھر مارے، جیندے ہتھ نیزہ ہئی اوں نیزہ مارے، جیندے ہتھ تیر ہئی اوں تیر مارے۔ زین تے ٻہہ کے آہدے گھوڑے کوں منت لا، میکوں جلدی اکبر دی لاش تے پچا۔ چھوٹی اولاد آلیو، گھوڑا دوڑدا آندا ہے، لیکن چوگردوں جݙاں پتھراں تے تیراں دی بارش لتھی ہے، شبیر زین تے نہیں سنبھل سڳیا۔ میں طالب علم ہاں، علماء کرام دین موجود ہے۔ اللہ گواہ ہے، ذاکر پڑھدن جو زین توں لتھے، 17ویں قدم تے گھوڑے کوں پتہ لڳے، نہیں، نہیں، جیڑھا کجھ میں علماء توں سݨے، جݙاں لتھے پتہ تاں اݙا لڳ ڳئے، لیکن تیز اتنا ہئی، اپݨے اتے کنٹرول کیتس، رک نہیں سڳیا۔ 13 قدم تے ونڄ رکے تاں پچھاں ݙٹھس، زہرا دا پتر تسا نظر نہیں آیا۔ چوگردوں فوج ویڑھی ہوئی ہے، اللہ گواہ ہے، عالم دین موجود ہے۔ ایں حیوان دی قدر اساں ایں خاطر کریندے ہیں، ایں حسین دے نال اتنی وفا کیتی ہے۔ جیڑھا ظالم سامݨے آندے پہلے سر مریندے، جݙاں او ظالم ڈھاندے، ݙوہیں قدم اتے رکھ کے اپݨی زبان اچ آہدے، تاہوں ودے مریندو جو ایندا اکبر نہیں رہ ڳیا، تاہوں ودے مریندو جو ایندا غازی ٹر ڳئے۔